مشلاسته لا میکی آدم بن سنا ربا خلق لو ماسا جن سنا کوری یا هوا می روحا ون سنا جھٹے بوجلا وحیا چل سنا شیطان پلیت گو نفس آر سنا دیہ یا سنگتا نیتھے سڑ سنا عشانی فیج لطیفہ گھر سنا بیندی بستو گٹا کر سنا نیتھے دیہ یا چین مل سنا گیمنا حالا عائشہ پھر سنا دنیا فانیا کھئی تونی پھر سنا لکھیں سکندر شیوہ لڑ سنا خسے چڑ سنا خسے جڑ سنا کھیرو چمکا موتا لڑ سنا قرآن سورت مدسے پڑ سنا لوگا درکھلو سوالا چڑ سنا آزاد بانی دھگو سوالا روگانے قرآن سورت مدسے پڑ سنا لوگا درکھلو سوالا چڑ سنا بندہ ڈرکھلو کھمے دڑ سنا نشتو دوستیں مردم گن سنا ٹوٹل امید میں روحا ون سنا آنکھ رتھلا دلے پلو بن سنا بندو پوٹرو چھین لڑ سنا روحا رتھلا ٹریزستان رواں بلو سامانا میرے کھے چواں دیسو ٹریزستان لوگا درکھواں فقیر سا آخترے برت ڈھگواں ایلا سامنا شکھلا حولے گشتگا تھنیا برے بولایا نواں ایشا گستنگی ڈھوری لیکھواں نواں ہی ہی کھنانا مانی سے زواں تتی ٹوٹلے روحا اوشتنی رنگنی بولا ککڑا پوستنی سامنا یا نہ کھلا آخر دوستنی اباما بسم اللہ کھلو بولا چھکلا میں گو چھکلا بولا یا ڈھکلا فقیر پجھا آرگا تھا رحیم شاعر سجے مائلا چودھارو پھرے اکھر ڈھگوا مہینہ مگرے مہین تے چھکلا میرا سورے گندا گاڑیا لوگا گا برے بولا پجھا آر گئے استاما کھایا جز بل بولا دگی یا مخام یبا بہتانی ماما کھو سنا زہر من چاڑ سا ہر دوئے رگا دستا سجوا لکڑ سیا جز بل بولا تھی جام ما دیا فقیر در پوان دے گدل منیا تھنی خوشبے گاڑی یا بہا تھمن ڈھکنے اکسا ٹھہا لٹھو بھنڈیا جانم سہا گاڑی چکوت رام اٹھو دیا اشکنی چھوڑوا گالا ستھگا ریز چھکیو دستنی متھگا بولا چھکیو نی زلفا کھپتھگا بولا پکتھوا لٹھا رکھتھگا چکو ڈندیاں می دتھا کھپتھگا ابا یکے پھیر ساندر بولا یا کشتگا ساڑھے سے کلاکم کھیری دشتگا یا ہندا جکھیو دشکی رستگا پیارا دیر سے گوکھا بختگا دیا با حکلی بولا یا خوشتگا روشو گرمنے پھالگر سختگا مامے میں جنگا جھتے بیسگا بولا جھیڑوا کھلکا دیسگا ہیلو پگھرا جرگل میں تھگا چبا کرتے ہو جوڑگل سیسگا بولا چھکیو نیما پسگا نتھا گتھو بولا یا دھسگا زہرا سرسو ڈولنگا کھشگا بولا پٹھوا ڈولنگا وسگا ایلا فالو پھبتو بولا یا گشتگا کسانا دادلان دورو عرستگا لافو لنگلو تھنا خوشتگا اولی طاقتو زورو عشتگا فقیر پیشی مالکا دسو رششتگا ننگار پایاری منارو مشتگا بولا پجا آرگم رحیمو شائرا جزبل بولا تھی بوٹی نیاورا تھی دنبو ستوا چکا گو چھرا نت کھولو تر پلی برا بولا شی اشکن فقیر دفتر پلا ریما تھدیا چھرگا میں بھلا دل ریما تھدیا چھرگا میں بھلا امر پل سنا کتو رو کھڑا نولا گرتلا بردی وا چھڑا آف مواتلا اوشی سے تڑا ایٹو ارلایا ساہرا سڑا ننگارا انگوٹھو گاڑی گیا جڑا دل ننگارا انگوٹھو گاڑی گیا جڑا جامی بربی پی نٹلا ہلا گندا مرد میں دگش لڑا دل بولا دگش لڑیا تھی گردن بھورنا جز دل بولا تھر نکھا ڈورنا گھٹا مندیا تھی پھٹا دورنا فقیر پھٹے دور کھلے تھی سنجے بھورنا بولا سے میلا پھول کھنے بھی نام چبرے رنگے بولا شاہ سبرے کلے ڈھگوا نامی زبرے ضلع جے کما پہریوں نمبرے مئی تبرے کلا خبرے میں تھی فیصلہ دا کبرے جز بل بولا تھر سیڑا ہی خوشاتی دم بولنڈائے پارا شاہ ہوشاتی شاہ ڈانڈائے چلنی ماشا فرشا دل لکھا تیز کھا روشو میں شلا زیں بھی تکنے ابا یا دیر کھلا بولا شے اشکن فقیر چوکو یکھنو شا مردم شوکھنے یا اللہ سکھنو پتیا تھی لکوڑ ٹرکویں دمبا بکھنو گندل وسے دبا چکنو جز ہمشے رمبل رکھنو تھنا ششکر ساما کتنو جز مل بولا نی میں تھی یاریں مارا اشتر تو بازاریں تھکے کھک سے کھل کا کھواریں تیرا کلرو ادا واریں و پنجر زور سلا پر سونی باریں ماتھا اے رنو صوبہ چھاریں جنک میں تک تگے ہیرو پیاریں
फिर माथा ये दनु सुबह चारिंगे जिनक में तकने हीरो प्यारिंगे अब्बा ये वक्त आई जिनक में तकने हीरो प्यारिंगे मुल्का आप न देखो सारिंगे थद्दो को सलामारा बारिंगे अब्बा ये वक्त रब वाहिंगे ये मासूम मक्के चुका गालक है बंदा स्वाचर है शतीर ही ख्याल है सौजे जरती को बंदा है चौलक है रिकवरी दिला सुना देगी निश बंदा है जरती को सौजे चौलक है रोशो तुम बिजानी मुर्गी बालक है पंधा तिक हमें ग्रिको छालक है लोग एलक है रखी मालक है सब ट्राटे के साथ राखा हालक है एला खंडी से उगशी में हर दिन शकले बंदा आम भरामी अब्बा हकले संजय भोरती जेकर शक नहीं अब आचर ढगवा पायारी भोर तमाम पंजर कुल हुआ जब तो आपको